بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل دی ݙیہاڑ ہے، 22 تاریخ ہے ذی قعد شریف دی، 20 تاریخ ہے مئی دی تے 6 تاریخ ہے ڄیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ میرا فرض بݨدے کہ کوئی معاشرے دے وچ ڳالھ تھیوے، اوندے حقائق جیڑھے ہن او تہاݙے سامݨے رکھاں۔ تساں سوشل میڈیا دے اتے ہک ویڈیو ݙٹھی ہوسی، لال مسجد اسلام آباد دے وچ اوندے امام متولی یا جو کجھ آکھ گھنو، مولانا عبدالعزیز صاحب، او بندوق چا کریں آئن، ٻیٹھا مفتی قوی، اونکوں آکھیے نے مسیت چوں نکل ونڄ، نہ تے میں تیکوں گولی مار ݙیساں۔ ہݨ کوئی چھوٹی موٹی ریزن تاں نہ ہوسی کہیں انسان کوں اے تھریٹ کرݨ کہ میں تیکوں گولی مار ݙیساں یا اتھوں نکل ونڄ۔ تساں شاید ڄاݨدے ہو، او ویڈیو ݙٹھی ہوسے وے، میں ویڈیو لا نہیں سڳدا اتھاں، کیونکہ اوندے وچ مولوی چائی ودے بندوق، او بندوق ݙکھلیساں تاں میݙے چینل کوں مسئلہ تھی ویسی۔ تساں امید ہی ہے کہ ݙٹھی ہوسے وے۔ او ایویں ہے ویڈیو کہ مولوی صاحب کوں کوئی ݙسیندن کہ مفتی قوی صاحب آئے ٻیٹھن، کوئی مہمانیں والا کمرہ ہے، اوندے وچ انہیں کوں جوس وغیرہ پیش کیتا ڳئے، او جوس پیندے ٻیٹھن۔ تے مولانا عبدالعزیز صاحب بندوق چا تکھے تکھے ویندن، اوں کمرے دے وچ ویندن، اونکوں آہدن تیکوں اتھاں آوݨ دی اجازت کئیں ݙتی ہے، اٹھی اتھوں، شاباش نکل، مسجد چوں نکل ونڄ، نہ تے میں تیکوں گولی مار ݙیساں۔ مفتی قوی صاحب جی بہتر، ٹھیک ہے سئیں، ایہو کجھ آہدا ہویا اتھوں نکل ویندے۔ میں تہاکوں ایندی ساری حقیقت تہاکوں ݙسینداں کہ ریزن کیا ہا۔ اے کوئی 3 مہینے پہلے دی ڳالھ ہے، مفتی قوی صاحب جیڑھے ہن نا، انہیں کوں تساں ڄاݨدے ہوسو، او اپݨے متنازعہ بیان شیان ݙتی رہ ویندن، او اپݨے گھاڑویں مسئلے جیڑھے ہن، او ݙسی رہ ویندن۔ جیویں شادیاں تساں کر سڳدو، میں آپ ٻہوں ساریاں شادیاں کیتیاں۔ شراب ہے، ایندی ہک خاص مقدار پیوو تاں کوئی گناہ کائنی، اتے تھی ونڄے تاں پچھے ایندا گناہ۔ اس قسم دے مطلب متنازعہ بیانات شوق ہے اینکوں ݙیوݨ دا۔ اوہے بیانات معاشرے دے اتے کتنی اثر سٹیندن یا او اسلام نال کتنی متصادم ہن، انہیں چیزیں کوں جیڑھا ہے نا، پورا معاشرہ جیڑھا ہے، او ݙیہدا پیا ہوندے، آبزرو کریندا پیا ہوندے۔ تے اگر کوئی غلط آدمی تہاݙے نال ݙٹھا ویسی، تاں تہاݙے متعلق ہی معاشرہ صحیح رائے قائم نہ کریسی۔ ہوں ڳالھ کوں ݙیہدے ہوئے 3 مہینے پہلے مفتی قوی صاحب آئے ٻیٹھے ہن لال مسجد دے وچ۔ اے اپݨی جناح کیپ لائی ٻیٹھے ہن، عینک شینک کائنا پائی ٻیٹھے ہن۔ مولانا عبدالعزیز صاحب آئن جیڑھے ویلے، او ایویں شکی تھئن کہ اے مفتی قوی ہے، لیکن گیٹ اپ انہاں the original جیڑھا ہے او ہا کہ مولانا عبدالعزیز صاحب پہچان نہیں سڳے۔ پچھے نے کہ توں مفتی قوی تے نہیں؟ نہ سئیں، میں او نہیں۔ ولا مولانا عبدالعزیز صاحب ایں ڳالھ دا نتارا کرݨ دے واسطے انہیں کوں جناح کیپ وی پوائی ہے، ٹوپی وی پوائی ہے۔ جیلے او اپݨے اصل گیٹ اپ وچ آئے، واضح پتہ لڳ ڳئے کہ مفتی قوی صاحب ہے۔ ہݨ ہک بندے دے متعلق تہاݙی رائے ہے غلط، تساں اونکوں اچھا نہیں وے سمجھیندے، او آئے ہی تہاݙی جاہ دے اتے ٻیٹھے، ولا اے کوڑ ہی مریندا پئے کہ میں او نمی۔ کیا ہے اپݨی اینکوں بچاوݨ دے واسطے اوندے ذہن وچ اندازہ ہے پیا کہ میݙے متعلق معاشرہ یا معاشرے دے علماء کیا رائے رکھدن۔ ہݨ ہوں ڳالھ کوں لکاوݨ دے واسطے ہی کریندا پیا۔ مولانا عبدالعزیز صاحب انہیں کوں اتھائیں چنڳی بھلی لحظہ جیڑھی ہے او ہدایت کیتی ہے کہ توں ٹھیک تھی ونڄ، اسلام دے معاملے دے وچ اپݨی رائے ٹھوس کرائیں، اونکوں اسلام دا رنگ ݙیوݨ دی کوشش نہ کیتی کر۔ جیڑھے مسائل جیویں شریعت یا اسلام ݙس چکی ہے، انہیں دے وچ ترمیم یا تخفیف دا تیکوں کوئی اختیار کائنی۔ توں ایویں ڳالھ کر چھوڑیندیں، دین دے متعلق ابہام پیدا تھیندے۔ توں اپݨے آپ کوں سدھار گھن، توں توبہ کر گھن، توں ٹھیک تھی ونڄ۔ اتنی ہدایت کریندے کھڑے ہن، ہیں دوران مغرب دی اذان دا وقت تھی ڳئے۔ مولانا عبدالعزیز صاحب آکھے، اٹھی نماز پڑھ، اوندے بعد مسجد وچوں چلیا ونڄ۔ تیں اگر اپݨے آپ کوں ٹھیک نہ کیتا تے اے ݙکھ آلی ڳالھ ہوسی ساݙے واسطے، توں ٹھیک کر گھن، مولوی سݙیندیں، مفتی سݙویندیں، اساکوں شرمندگی تھیندی ہے جیڑھیاں تیݙیاں ڳالھیں ہن۔ مفتی قوی صاحب اتھوں وعدے وعید کر کرہیں ٹر پئن۔ اے پچھلے جمعے دی ویڈیو ہے۔ پچھلے جمعے ولا مولانا عبدالعزیز صاحب دی غیر موجودگی اچ اے اندن اتھیں لال مسجد، لال مسجد آ کرہیں تے انہیں کوں جیڑھے اتھاں دے ٻئے اساتذہ ہن یا کوئی ٻئے مولوی ہن، او انہیں کوں چاہ پاݨی دی دعوت کریندن، اے ونڄ کرہیں مہمان خانے اچ ٻہہ تھیندن۔ ولا ہیں دوران مولانا عبدالعزیز صاحب کوں کوئی بندہ ݙسیندے کہ مفتی قوی صاحب آئے ہوئے ہن، مہمان خانے اچ ٻیٹھن۔ تے کوئی جوس ہے یا کوئی چائے وے، کوئی کپ ہے، او ہتھ دے وچ پکڑیا ہویا ہے۔ مولانا عبدالعزیز صاحب اپݨی گن چاتی ودن۔ او جوں ہی مہمان خانے داخل تھیندن، مفتی قوی کوں ݙیکھ کر آہدن، تیکوں کہیں آکھیے اتھاں توں آ، اٹھی۔ مسجد کوں چھوڑ ݙے، چلیا ونڄ اتھوں، نہ میں تیکوں گولی مار ݙیساں۔ اے سݨیا ونڄ سڳدے اوں ویڈیو وچ کہ توں آہدیں میں ٻہوں ساریاں شادیاں کیتیاں نا، تیݙے اپݨے ہن طریقہ کار ہن، توں اپݨا اسلام گھڑی ودیں، تیکوں تے معاشرے دے وچ اتھاں نہ جتھاں ہی نظر آویں کوڑے مارݨے چاہیدن۔ میں تیکوں کوڑے مریساں اڳوں تے اتھاں ولا آیوں ہیں تاں۔ میں جیویں تہاکوں ݙسے مفتی قوی صاحب بس جی ہا سئیں، ٹھیک ہے سئیں، حاضر سئیں، مجال ہے سئیں، ایہو کجھ آہدا کریں مسیت چوں نکتے۔ مولانا عبدالعزیز صاحب وی پچھوں پچھوں ڳئن پئے کجھ دیر واسطے، لیکن مفتی قوی صاحب ولا پچھوں تے نہیں ݙٹھا، او اپݨا نکل کریں تے ڳئن پئے۔ ویڈیو ظاہر ہے بݨ ڳئی ہوسی، ریلیز تھی ڳئی ہے۔ ہݨ آکھݨ دا مقصد اے ہے کہ تساں جیڑھے ویلے کجھ آہدے پئے ہوندو، اوں ویلے اگر سوچیندے نہیں وے کہ اساݙے ایں آکھے دے نال فرق کیا پوسی معاشرے دے اتے، معاشرے دے لوگیں دے اتے، اور اساکوں دین انہیں چیزیں دی اجازت ہی ݙیندے، اساں جو آہدے پیوں۔ پتہ نہیں تساں کیڑھا دین چا آئے ہو، پڑھ آئے ہو، جیندے وچ الکوہل دی ایک خاص مقدار پیوݨ ٹھیک تھی ویندی ہے، زیادہ پیوݨ غلط تھی ویندی ہے، جبکہ کئی مقدار دا ذکر کائنی۔ ایک چیز حرام ہے دین دے وچ، نشہ، شراب، او حرام ہے۔ تساں اوندے وچ رستے نہ کڈھو کہ ایں کرو تے ایں تھی ویسی، ایں کریسو تے ایں تھیسی۔ یا کہیں کوں پتہ کائنی اسلام دے وچ شادیاں چوکھیاں کرݨیاں مسلمان۔ چار شادیاں دی اجازت ہے، وہی اگر انصاف کر سڳدے بیویاں دے مابین تاں۔ اے عارضی شادیاں کر گھنݨ، او ٻئے نال شادی کر گھنݨ، او ٻئے نال کر گھنݨ، میں اتنی کیتی وداں، اتنی کر گھنݨیاں چاہیدیاں۔ انہیں چیزیں دے نال تساں معاشرے دے وچ وگاڑ دا سبب پیدا کریندے پئے ہوندو۔ تساں عزت مقام نیوے پا سڳدے انہیں چیزیں دے نال۔ ہݨ جیڑھے کرتوت ہن مفتی قوی صاحب دے، انہیں دے اپݨا میرا خیال ہے چاچا ہا، اوں آکھیا ایندے ناں دے نال مفتی جیڑھا ہے او نہ سݙیا کرو۔ اے رویت ہلال کمیٹی دے جیڑھے ہن رکن ہن، اے رکنیت ہی انہیں کنوں کھس گھدی ڳئی ہئی۔ مولوی صاحب کافی متنازع ہن، قندیل بلوچ ہووے، حریم شاہ ہووے، یا اس قسم دے ٻئے ڈھیر سارے لوگ، مولوی دے ڈھیر قصے ہن۔ بہرحال، میں مولوی آہدا کھڑاں، مولوی ایں چیز تے ناراض نہ تھی ونڄن۔ قوی صاحب ہݨ چھیکڑ دے وچ ہتھ مریندے، میں راکھی ساونت نال شادی پئی تھیندی ہئی، اے اوہا جواب ݙے ڳئی، انہاں دے مولوی اصلوں تیار ٻیٹھا ہا، اے سہرے گھدی ٻیٹھا ہا تے اے گھوٹ آلی شیروانی وی گھدی ٻیٹھا ہا۔ اللہ اساکوں سمجھ بوجھ عطا کرے، تاکہ معاشرے جیڑھے ساکوں تھوڑا جیہاں عزت مقام ݙتے، اونکوں اساں اپݨے ہتھیں دے نال ضائع نہ کروں۔ میں اے ویڈیو اس واسطے بݨائی ہم، تساں ویڈیو ݙٹھی ہوسی، ہݨ عام آدمی دے ذہن وچ اے سوال ہوندے کہ کیوں یار مولوی صاحب اونکوں آکھیا ہوسی گولی مار ݙیواں۔ میں کہ تساں بھراویں دے نال شیئر چا کراں، گرمی ٻہوں ہوندی ہے دا خیال کیتا کرو، ایویں خواہ مخواہ سفر نہ کیتا کرو، گھر وچ رہ ڳئے کرو، پاݨی شاݨی ڈھیر پیتا کرو، اپݨے ٻالیں دا خیال رکھیا کرو۔ اللہ مولا تہاکوں خوش رکھے، تہاݙے مال رزق برکت ݙیوے، تہاݙے شان شرم دی خیر ہووے، تساں انشاءاللہ وسدے رہو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے، جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال، فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے اپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔